بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہو۔ جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ تے ساݙی تاں اپݨے دوستیں واسطے ایہا دعا ہے۔ تے جنہیں جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرݨے مزیدار ویڈیو، جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کولوں آسانی نال پہنچ ویسی۔ تے ماشاءاللہ صبح صبح the time ہے، ٹائم تھیندا پئے 7 دا۔ تے اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو ہے، ساݙی ویڈیو کوں ضرور ݙکھائے۔ ہر پاسوں چاں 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 دی آواز ہے۔ کیݙے ویندا پئیں؟ اے ڳالھڑ کھیݙدے ودن، اے چھوٹے ڳالھڑ۔ اے ہک ہی تھی ٻیٹھے، ٻیا ݙر کے او ڳیا ٻیٹھے۔ بھڄ ڳئے، ایݙے ایݙو کٹھے تھی ڳئے۔ اے پیو کوں ساݙا او آ کے اے لڑی مارے چا۔ اے لڑی ݙیہدے پئے وے، ساݙے دروازے دے بالکل اڳوں ہے۔ اے ݙٹھے وی آندے ویندے تے منہ تے لڳدی ہے، ہݨ وی اچانک میݙے منہ تے آن لڳی۔ ونڄ ابو کوں ساݙا، ایکوں آ کے لڑی مار گھن۔ کہاڑی چائی آوے۔ اے لڑی منہ دے وچ لڳدی ہے۔ اے ݙیہدا پئیں، ایہا۔ ہاں۔ جیویں، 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 جیویں۔ اے پئے تلے۔ اے چھوٹے چھوٹے ٹک ڳئن۔ اے جیڑھے نکے۔ کھڑا تلے کروں۔ خیال کریں، منہ نہ بند رکھیں میݙا۔ ہاں، تے وینے آئے تاں منہ دے وچ لڳدن۔ سویرے سویرے ماحول کتنا سوہݨا لڳدے، سبز سبز، ہر پاسوں ہریالی ہریالی۔ ایݙو دا ایویں پتہ لڳدا ہے جیویں آئی فون the result ہووے، ایویں پتہ لڳدا ہے، ساوا ساوا۔ آئی فون دا ناں سݨے، دل چوں ٹھڈا ساہ نکل ڳئے۔ تے سارے کوں وی، ساݙی وی خواہش ہئی ہک آئی فون گھنݨ دی، لیکن ڈھڈ ساݙے پلدے نی، ڈھڈ اساں پال نی سڳدے تے آئی فون کتھاں گھن سڳدے ہیں۔ کیا توں آئی فون گھندی؟ آئی فون دا پتہ جی کتنا آندا پئے؟ ہاں، پتہ تاں ہے، لیکن بندے کوں خواہش، اچھا ویورز میݙے، تساں میکوں ݙسو، انسان کوں خواہش تاں تھیندی ہے۔ اساں جیڑھا سٹ چاتی ودے ہیں۔ ہر بندے کوں، اللہ دی نیک، ہر بندے کوں، او ہر بندہ آہدے میں شہنشاہ ہاں، خدا ہی کرے تاں میرا مالک۔ اچھا، اللہ کریسی، کیوں نہ کریسی؟ خواب اللہ پورے کراندا رہندے، انسان انسان دے نہیں کر سڳدا۔ لیکن اونویں تاں تیکوں آہدی پیاں، جیڑھا آئی فون دا ناں آندے، ٹھڈا ساہ نکل ویندے۔ کاش ساݙے کولوں وی آئی فون ہووے ہا۔ ٹینشن نہ کر۔ کتھاں درد ہے تیکوں؟ رات میݙے بیٹے کوں لڳن الٹیاں۔ کھادے سی گوشت۔ تے ہک گوشت ایں کھادے سی، انہیں میݙے ٻالیں گوشت کھادا کائنی۔ تے ولا ایں صرف ہک اوجھری دی ٻوٹی چاتی ہے تے اوندی وجہ کولوں رات دیاں ہک الٹیاں شروع تھی ڳئن۔ ہݨ ہک درد پیا ٻیٹھے۔ ایندا ابو ڳیا تے کئی کم کرݨ، او ولے تک جی ولا تیکوں کئی ٹیکہ لوا آندے۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ سمپو، سمپو لا دے، سمپو۔ مچھی ݙر ویسی، اے ݙٹھے وی۔ مچھی ݙر ویسی، صحیح صحیح بݨا توں۔ او کݙا آندے، مچھی ݙردی نہیں۔ کر کے بݨا ݙے، اے کو بلہیٹ جا۔ مچھی ݙر ویسی۔ ݙوراں بݨیندے کھڑن سئیں، مچھیرے بݨدے پن، مچھی پکڑیسی، وݙے زور دی آسی مچھی۔ باجو آندا ہی ݙاڈھا رڄیندا ہی مچھی نال سا۔ ٻالیں دے سارے کم کیتی پئے۔ تے میں پکائی کھڑی ہاں دال۔ ݙوہائیں پاسوں کم کرݨا پوندے میکوں۔ اݙو اساں کم ٹک ٹاک تے کرݨے پئے سے، اݙو وی میکوں یعنی کہ ٻہوں بزی ہونی ہاں، اݙو وی ٻہوں زیادہ۔ میں پکائی پئی ہاں دال۔ ہاں، گیس تے سٹے، پہلے تنور وچ رکھی می، ایݙے ڳلی کھڑی ہے، تڑکا لاوݨے بس۔ سالن تھی ڳیا سارا تیار۔ روٹیاں وچ چھٻی وچ رکھی ہیں۔ آؤ میرے ویورز، کھاندے وے تاں۔ ست بسم اللہ، روٹی کھاندے پئے ہیں۔ دال پکائی می اڄ۔ گوشت ہئی پیا، اڄاں تک پیا رہ ڳئے، ٻالیں نہیں کھادا، نہ اساکوں بھاندا پیا ہی تے نہ ٻالیں کھادے۔ اساں ولا دال پکائی ہے۔ ہک چھوہر دی طبیعت خراب تھی ڳئی ہے، ہݨ دوائی گھن کے آیا ٻیٹھے اوندی۔ آؤ سائیں، کھاندے وے تاں۔ بسم اللہ۔ پر جیڑھا اتے چڑھیا کھڑے، ایندے اتے نہ کیا سی، او ݙیکھ درخت تے چڑھیا کھڑے، او ݙیہدے پئے وے۔ اے ڈھٹھا ویسی، ہݨ ایندی طبیعت خراب ہے، ہݨ دوائی گھن کے آئے، وت او ڈھے پوسی کہ سٹ لڳ پوسی۔ آ لایا۔ کنڈی لوڑ ہے وے، مچھاں پکڑ گھدے وے۔ کنڈی لوڑ ڳئی ہے۔ سانپے کڈھ کڈھ کے بگلا کھادی پئے، ڈھڈ بھری پئے۔ سانپے کڈھدے نے کھانے۔ پچھوں ٻیٹھے بگلا ݙیہدے پئے ہوسو۔ اے اتھائیں ٻیٹھے، اے ݙیکھو۔ اپݨا کڈھی پئے تے کھادی پئے۔ تے اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو ہئی، اگر پسند آئی ہووے لائک سبسکرائب ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ تے تساں ساکوں اپݨے دعائیں اچ یاد کیتا کرو، اساں وی تہاکوں اپݨے دعائیں اچ ہمیشہ یاد کرنے آں، شروعات اچ وی تے اینڈ تے وی۔ تے اللہ حافظ۔